ئەمدى مۇشۇ ۋېنېزۇېلا مەسىلىسىگە كېلەيلى. ئەلۋەتتە، دۇنيانىڭ كۈن تەرتىپىنى بىر ئالدى دېسەك بولىدۇ ئەمدى، تۇيۇقسىزلام. ئەلۋەتتە، ئامېرىكا ئۇزۇندىن بۇيان تەھدىت ئىشلىتىپ، ھەر خىل گەپلەرنى قىلىپ تۇرۇۋاتقانتى، ئەمما بۇنداق بىر ئىشنىڭكى بولۇشىنى خىيالمۇ قىلمىغان بولۇشى مۇمكىن ئەمدى. بۇ مادۇرونى تۇتقۇن قىلغان بولدى. دۇنيا ئاخباراتلىرى ئەمدى بۈگۈن، ئالدى بىلەن بۇنىڭغا ئومۇمىي جەھەتتىن بىر نەزەر سالساق، ئۇنىڭ كەينىدىن مەن بۇنىڭ كەينىدە شاخچە نۇرغۇن سوئاللار بار. بۇنداق بىر، تۈركىيەدىمۇ نۇرغۇن قاناللاردا ئاساسىي جەھەتتىن ھەممىسىدە بۇ گەپلەر دېيىشىلىۋاتىدۇ، دۇنيانىڭ قاناللىرىدىمۇ شۇ ئەمدى. خەلقئارالىق سىستېما، قانۇن، ئۇ بۇ، بۇنىڭدىن كېيىن، سىزچە ئەمدى نەگە قاراپ كېتىۋاتىدۇ؟ بۇ ھەرىكەتكە ئومۇمىي بىر نەزەر سالغان ۋاقتىدا، دۇنيا نەگە قاراپ كېتىۋاتىدۇ دەپ قارىدىڭىز بۇ ھەرىكەتتىن كېيىن؟ ئەمدى 2025تىن كېيىن دۇنيا بۇرۇنقى دۇنيا ئەمەس ئەمدى. يەنى يېڭى بىر دۇنيا، ئۆزگەرگەن بىر دۇنياغا قاراپ مېڭىۋاتىدۇ. بۇنى باشلاتقان كۈچلەر بار. مىسالغا، ئامېرىكىنى ئاساس ئالساق، ھازىر ترامپ ھۆكۈمىتى ئۆتكەن ئايدا بىر مىللىي ئىستراتېگىيە، خەۋپسىزلىك ئىستراتېگىيە ھۆججىتىنى ئېلان قىلدى. بۇ ھۆججەتنىڭكى ئەھمىيىتى شۇ، بۇنىڭدىن كېيىن ھۆكۈمەت مۇشۇ ئىستراتېگىيە ھۆججەتكە قاراپ ھەرىكەت قىلىدۇ دېگەن گەپ. ئامېرىكا بۇنىڭدىن كېيىن قايسى يولدا ماڭىدۇ دېگەن گەپ ئەمدى. ئەمدى بۇ ھۆججەتتە ئېنىق يېزىقلىق، ئامېرىكا بۇنىڭدىن كېيىن مۇشۇ غەربىي يېرىم، بۇ يەر شارىنى ئامېرىكا كونترول قىلىدۇ. خوش. چۈنكى ئامېرىكا بۇ رايوندا. ئامېرىكا ئۆزىنىڭكى ئارقا باغچىسىدا خىتاي ۋە رۇسىيە ۋە باشقا ئامېرىكىغا دۈشمەن بولغان ياكى رەقىب بولغان دۆلەتلەر بىلەن مۇناسىۋىتىنى يېقىن قۇرۇشنى خالىمايدۇ. ئامېرىكا بۇنىڭدىن كېيىن مۇشۇ شىمالىي ئامېرىكا ۋە جەنۇبىي ئامېرىكىنى زىچ بىر شەكىلدە كونترول ئاستىغا ئالماقچى ئەمدى. ھازىر بۇ مىسالغا ۋېنېزۇېلا بولسۇن ۋە شۇنداقلا بەزى دۆلەتلەر بار، كولومبىيە دېگەندەك دۆلەتلەر بۇ نېمە، خىتاي بىلەن ياكى رۇسىيە بىلەن بىر مۇناسىۋەتلىرى يېقىن. بولۇپمۇ خىتاي كېيىنكى يىللاردا مۇشۇ ئامېرىكىنىڭ ئارقا باغچىسىدا مەيلى ھايتى رايوندىكى ئۇ ھايتى دۆلەتلەر بولسۇن، جامېيكا دەيدىغان دۆلەتلەر بولسۇن، بۇلار يامان كىچىك دۆلەت. ئاشۇلارغىمۇ ھېلىقى كۆڭۈل بۆلۈپ، ئامېرىكىنىڭكى ئارقا باغچىسىدا ئامېرىكىغا قارشى چىققان دۆلەتلەرنى يارىتىش ئۈچۈن بەزەن يىغىن قىلدى، بەزەن بۇ پلاتفورمىنى باھانە قىلىپ يىغىن قىلدى. يەنى يىغىپ كەلگەن چاغدا، يەنى ئامېرىكىغا قارشى چىقساڭلار بولىدۇ، ئارقاڭلاردا مەن بار دېگەندەك، بۇنىڭدىن كېيىن ئىقتىسادىي، تىجارىي، ئېنېرگىيە مۇناسىۋەتلەرنى بىز مۇنداق قىلىمىز دەپ. تېخى ئالدىنقى ئايدا تېخى لاتىن ئامېرىكا بىلەن مۇنداق بىر چوڭ بىر يىغىن قىلدى. ھەتتا ئېسىڭلاردىمۇ بولۇشى مۇمكىن، مۇشۇ ترامپنىڭ بىرىنچى قېتىم سايلامغا كىرگەن ۋاقتىدا خىتاي ئاشۇ ترامپنىڭكى سايلىنىدىغان رايوندا گېزىتلەرگە ھېلىقى رېكلام بېرىپ، مۇشۇ ترامپنى سايلىماڭلار دەپ قىلغاندا ئەمدى. مىسالغا، ترامپ بېيجىڭدا مۇشۇ ئىشنى قىلالامدۇ، مىسالغا، خىتاينىڭ قىلغىنىنى؟ ياكى مۇشۇ شىمالىي ئامېرىكا، يەنى كانادا، ئامېرىكا، مېكسىكادەك جەنۇبىي ئامېرىكىدىكى دۆلەتلەرمۇ ئاشۇ خىتايدا ئۆزىنى پروپاگاندانى قىلىش ئۈچۈن خىتاينىڭ گېزىتلىرىدە ئاشۇنداق يېزىپ قىلالامدۇ؟ ئامېرىكا قىلالامدۇ؟ قىلالمايدۇ. يەنى خىتاي مۇشۇ دۆلەتلەرنىڭكى دېموكراتىيە تۈزۈمىدىن پايدىلىنىپ، ئۆزىنىڭ پروپاگانداسىنى قىلىپ كەلدى. ھەمدە ھازىر مەن دېگەندەك، ئامېرىكا، كانادا ياكى مېكسىكادەك دۆلەتلەر خىتايدا قىلالمىغاندىن كېيىن، خىتاينىڭكى بۇ شىمالىي ۋە جەنۇبىي ئامېرىكا قىتئەلەردە ئېلىپ بارغان پائالىيەتنى توساشقا توغرا كېلىدۇ. ئەمما ئامېرىكا ھازىر باشچىلىقىنى قىلىۋاتقاچقا، كانادا ۋە مېكسىكانىمۇ رەنجىدە قىلىۋاتىدۇ. بۇنداق پەيتتە بۇلار خىتاي بىلەن ھەمكارلىق قىلساق، ياۋروپا بىرلىكى بىلەن ھەمكارلىق قىلساق بولغۇدەك دېگەن بىر خىل سىياسەتنى تاللاۋاتىدۇ. بۇ تاللىغانسېرى ئامېرىكىنى، يەنى ھازىرقى ترامپ ھۆكۈمىتىنىمۇ تېخىمۇ ئەنسىرەشكە سالىدۇ. خوش. يەنى ئومۇمىي بۇ ۋەزىيەتتىن كېيىن مۇشۇ ئامېرىكىنىڭ ئارقا باغچىدا خىتاي بىلەن ياكى رۇسىيە بىلەن يېقىن بولغان دۆلەتلەرنى بىر تىزگىنلەشتۈرۈش بۇ ترامپنىڭكى بىر سىياسىتى بولۇپ قالدى. بۇ ۋېنېزۇېلا بىلەن بولغان جېدەل 200 يىلدىن بېرى ئامېرىكا بىلەن ۋېنېزۇېلانىڭ ئارىسىدا جېدەل بار. بولۇپمۇ مۇشۇ ھازىرقى مادۇرودىن ئەۋۋەل چاۋېز دەيدىغان بىر پىرېزىدېنت سايلانغان. ئۇ ئەمدى مۇشۇ ۋېنېزۇېلادىكى چەت ئەللىك شىركەتلەرنى ھەممىنى قوغلاپ چىقىپ، ئۇلارنى سالغان مەبلەغلەرنى ھەممىنى دەۋلەتلەشتۈرۈۋەتتى، يەنى مىللىيلەشتۈرۈۋەتتى. مۇنداق دېگەن چاغدا، ئامېرىكا ۋە ياۋروپا بەزى دەۋلەتلەرنىڭ ۋېنېزۇېلادا مەبلەغ سېلىپ، مۇشۇ ئېنېرگىيە جەھەتتىن، بولۇپمۇ نېفىت جەھەتتىن سالغان مەبلەغلەرنى ھەممىنى تارتىۋالدى دېگەن گەپ. شۇنىڭغا ترامپ دەيدۇ، بىزنىڭكى مۇشۇ نېفىتىمىزنى تارتىۋالغان دېگەن گەپ ئەشەدىن كېلىدۇ. ۋە چاۋېزنىڭ ۋاقتىدا بۇ سوتسىيالىست چۈشەنچە بىلەن ۋېنېزۇېلانى تېخىمۇ ھېلىقى باياشات بىر دەۋلەتكە ئايلاندۇرىمەن دەپ تىرىشىپ باققان. ئەمما چەت ئەلدىكى مەبلەغلەر ۋە تېخنولوگىيەلەر كەلمىگەندىن كېيىن، بۇلارنىڭكى شۇ ئېنېرگىيە جەھەتتە، ئالتۇن، كۈمۈش، مۇشۇ خام ماددا جەھەتتىكى تەرەققىياتمۇ ئاجىزلىغان. بۇ ئاجىزلىغان ۋاقتىدا چاۋېز راك كېسەل بولۇپ ئۆلگەندىن كېيىن، ھازىرقى مادۇرو پىرېزىدېنت بولىدۇ. ئەمما بۇ ۋېنېزۇېلانى تېخىمۇ ياخشى باشقۇرالمىدى. يولسىزلىقلار، چىرىكلىكلەر، ھەممە نېمە بار ئەمدى. مادۇرونىڭ چەت ئەلدە قويغان، ياۋروپا بەزى دەۋلەتتە قويغان ئالتۇنلىرى، دوللارلىرى يامان جىق. خەلقلىرى ئاشۇنداق كەمبەغەلچىلىكتە. ھەتتا مادۇرو سايلىنىپ، ئۇنىڭدىن كېيىن بىر سايلامغا كىرىدىغان ۋاقتىدا مەجلىس رەئىسى بولۇپ سايلانغان ئادەمنىمۇ، ئاشۇ، سەن سايلانمىدىڭ، بۇ سايلامنى ئەتكەس قىلىمىز دەپ، ئاشۇنداق قىلىپ، ئاشۇ مۇخالىپلەرنى، يەنى ئۆتكۈچىلەرگىمۇ جىق بېسىملارنى ئىشلىتىپ، تۈرمىگە تاشلايدىغان تۈرمىگە تاشلاپ، چەت ئەل قوغلايدىغان چەت ئەل قوغلاپ، ئاشۇنداق قىلىپ كەلگەن ئەمدى. شۇنىڭغا بۇ ما قېتىم مادۇرونى ئېلىپ كەتتى دېگەن ۋاقتىدا، ۋېنېزۇېلانىڭكى ھۆكۈمەت ئەمەس، خەلقلەرنىڭ ئارىسىدا جىمجىت، گەپ بولماي. يەنى مادۇرونىڭكى ئېلىپ بارغان سىياسىتىنى قوبۇل قىلمىغانلىقىنى كۆرسىتىدۇ بۇ. يەنى ئامېرىكىمۇ بۇ خەلق ياخشى كۆرمەيدىغان لىدەرنى ئېلىپ كەلسەكمۇ، جىق جېدەلمۇ چىقمايدۇ دەپ پىلان قىلغان بولۇشىمۇ مۇمكىن. شۇنىڭغا ھازىر مۇشۇ بىر خورۇزنى ئۆلتۈرۈپ، نۇرغۇن مايمۇننى قورقۇتۇش تاكتىك بىلەن ئەمدى ۋېنېزۇېلانى بۇ باشلىقىنى ئېلىپ مېڭىپ ۋە كولومبىيە، كۇبا دېگەندەك دۆلەتلەرگە بىر دەرس بېرىش. ئۇنىڭدىن كېيىن بۇنداق بەك ئەدەپ كەتمە. خىتاي دېگەن دۆلەتكە مىڭ ئەگەشسەڭمۇ، ئەنە ئاشۇنچىلىك قىلىدۇ دەپ. بۇ ۋېنېزۇېلانىڭكى، بولۇپمۇ مۇشۇ مادۇرونىڭ ۋاقتىدا ۋېنېزۇېلانىڭكى نېفىتنىڭكى 80%، بەزەن 90 ئىشلەپچىقىرىشنى خىتاي مەبلەغ سېلىپ ئالغان. ئەمما بۇ ۋېنېزۇېلادا ئېلىپ ماڭغان بۇ نېفىت ئومۇمىي خىتاينىڭ دۇنيادىن سېتىپ ئالغان نېفىتنىڭ ئاران 4%ىنى تەشكىل قىلدى. يەنى ۋېنېزۇېلانىڭكى بۇ نېفىتى خىتاينى قۇتقۇزالمايدۇ دېگەن گەپ ئەمدى. خوش. ئەمما بۇ نۇرغۇن دۆلەتلەردىن ئالغاچقا، ھېلىقى، نېمە دەيمىز، ھېلىقى تاۋلاشنىڭ خىللىرىنى كۆپەيتكەن ۋاقتىدا، خەۋپسىزلىك جەھەتتە بىر پايدىلىق بولىدۇ. ئۇ جەھەتتە ۋېنېزۇېلانىڭكى بۇ خىتاي مۇناسىۋىتى مۇھىم بولىدۇ. ئەسلىندە تېخىمۇ مۇھىم بولغىنى، ۋېنېزۇېلا بۇ ئامېرىكىنىڭكى ئارقا باغچە رايونىدا. ئۇنىڭدىن باشقا، بۇ ۋېنېزۇېلامۇ خىتاينىڭ ھازىر ئېلىپ بارغان بىر ھەرىكەت بار. يەنى بۇ جەنۇبىي يەر شار جەمئىيىتى دەيدىغان. خوش. يەنى ئامېرىكىغا تاقابىل تۇرۇش ئۈچۈن نۇرغۇن ئۈچىنچى دۇنيا دۆلەتلەرنى مۇشۇنداق بىر ھەرىكەتنىڭ ئىچىگە ئېلىپ تۇرۇپ، خىتايغا تاقابىل تۇرۇۋاتىدۇ. شۇنىڭغا بۇ خىتاي جەھەتتىن مۇشۇنداق كۇبا دەيمىز، ۋېنېزۇېلا دەيمىز، كولومبىيە دەيمىز، ئەبەيمەن دېگەن ھېلىقى ھايتى دېگەن، ھېلىقى ژامېيكا دېگەن دۆلەتلەرنىمۇ بوش قويۇپ بەرمەي، ئامېرىكىغا قارشى مۇشۇنداق جەبھەلەرنى شەكىللەندۈرۈشكە تىرىشىۋاتىدۇ. شۇنىڭغا ھېلىقى بۇ مەسىلە ناھايىتى مۇرەككەپ بىر مەسىلە. ئەمما ھېلىقى ئاددىيلا يىغىپ كەلگەن چاغدا مادۇرونى ئالغاندىن كېيىن نۇرغۇن دۆلەتلەرگە بىر سىگنال بەرگەن بولدى. خوش. مەن خالىسام بۇنى قىلىمەن دېگەندەك. بايا دېگەندەك، خوروز ئۆلتۈرۈپ مايمۇننى قورقۇتىدۇ. شۇنىڭغا نۇرغۇن دۆلەتلەر ھازىر جىم تۇرۇپ ئويلىشىۋاتىدۇ. بۇ قانداق بولا بۇ، بۇنىڭدىن كېيىن بۇ ئىش دەپ. ئەگەردە ئامېرىكا مۇشۇ ترامپ ھاكىمىيىتى ما يىلدىكى ھېلىقى ئورتا سايلام دەيدىغان بىر سايلام بار. مەجلىستىكى ماۋۇ جۇمھۇرىيەتچى سانىنى كۆپەيتەلىسە ۋە ھازىرقى قىلىۋاتقانلىرىنى، مىسالىغا، يالغۇزلا ۋېنېزۇېلا ئەمەس، يەنە دەۋاتقان باشقا رايون بار. يەنى كانادانى 51-شتات دەۋاتىدۇ. شۇ، توغرا. گرېنلاندنى ئالىمەن دەۋاتىدۇ. ئەگەردە دەيلىكى، مۇشۇلارنى ھەممىنى قىلالىدى دەيلى، مۇشۇ ترامپنىڭكى ھاكىمىيەت بويىچە. ۋاقتىدا ئامېرىكا خىتايغا، رۇسىيەگە قارشى ئۆزىنى يېڭىدىن بىر كۈچنى تىكلىگەن بولىدۇ. ئامېرىكىمۇ مۇشۇ 1900 يىللارغا كەلگەن چاغدا ئەنگلىيەنىڭكى سانائىي كۈچىگە يېتىشكەن ۋە شۇنداقلا ئامېرىكا كۈچلۈك بىر ئىقتىسادىي ۋە تىجارەت دۆلەتكە ئايلانغان. ئاڭغىچە ئامېرىكا ئىچكى ئۇرۇشتىن ئاشۇ ئىسپانىيە ئۇرۇشىغىچە نۇرغۇن ئەتراپتىكى ھېلىقى مۇستەملىكە رايونلارنى قولىغا چۈشۈرۈپ، ئىسپانىيە دەيمىز، ئەنگلىيە دەيمىز. ئۇلارنىڭ توپرىقىنى ئېلىپ بولغاندىن كېيىن، ئا رايوندا ئەڭ كۈچلۈك دۆلەت بولغاندىن كېيىن دۇنياغا ئېچىلدى-دە. شۇنىڭغا خەلقئارا مۇناسىۋەتتە مۇنداق بىر كۆز قاراش بار. بىر دۆلەت ئەگەردە خەلقئاراۋى چوڭ دۆلەت بولىمەن دېسە، ئاشۇ ئۆزىنىڭ ياشاۋاتقان ۋە يا مەنسۇپ بولغان رايوندا ئەڭ كۈچلۈك دۆلەت بولۇشى لازىم. مىسالغا، خىتاي پۈتۈن ئاسىيادا كۈچلۈك دۆلەت بولۇشى لازىم، ئاسىيا دۆلەتلەر بۇنىڭغا بېقىنىشى لازىم. خىتايمۇ كېيىنكى يىللاردا مۇشۇنىڭ ئۈچۈن تىرىشتى. ئاسىيا دۆلەتلەرنى قانداق قىلىپ بىر يەرگە باغلايمەن دەپ. ئاۋۇ ھېلىقى يېڭى يىپەك يولى ھەرىكىتى بىلەن نۇرغۇن دۆلەتنى، يۈز نەچچە دۆلەت ئۆزىگە باغلاپ باقتى. ئەمما ھېلىقى ئىقتىساد، مەبلەغ سېلىشلار ئازالغاندىن كېيىن بەزى دۆلەتلەر ئۇنىڭدىن يىراق تۇرۇشنىمۇ، خىتايدىن يىراق تۇرۇشنىمۇ تەرجىھ قىلدى، نېمە، تاللىغان بولدى. يەنە ئامېرىكا بەلكى مۇشۇ ۋېنېزۇېلانى بىر كۆرسىتىش ئۈچۈن باشقا دۆلەتلەرگە، ئامېرىكىنىڭ كۈچىنى كۆرسىتىش ئۈچۈن ۋە لاتىن ئامېرىكىدىكى ۋە جەنۇبىي ئامېرىكىدىكى دۆلەتلەرگە بىر ئاگاھلاندۇرۇش ئۈچۈن مۇشۇ ئىشنى قىلدى دەپ ئويلايمەن ئەمدى. ھە، بەلكى بىر قىسىم نېفىت ئالىدۇ، توغرا. ھە، سەن خەق ماڭا قەرزىڭ بار دەپ، بايا دېگەندەك. بولۇشى مۇمكىن. ئۇنىڭدىن كېيىنچۇ مەسىلە بار-دە ئەمدى. ھازىر بۇ مادۇرونى ئېلىپ كەتتى. ۋېنېزۇېلادا يېڭى بىر ھاكىمىيەت قۇرۇلۇۋاتىدۇ. بۇ ھاكىمىيەت ئامېرىكا بىلەن قانداق چىقىشىپ ئۆتىدۇ؟ بۇمۇ بىر مەسىلە. ئامېرىكا ئەگەردە بۇ ۋېنېزۇېلانىڭكى ئىشىنى ھەل قىلالىسا، مانا دۆلەتنىڭ ئىچىدىكى ئىشلارنىمۇ، قالغان دۆلەتلەرگىمۇ مىسال بولۇپ تۇرىدۇ ۋە ئامېرىكا بۇ دۆلەتلەرنىڭ ئۈستىدىكى تەسىر كۈچى تېخىمۇ كۈچلۈك بولىدۇ. ئەگەردە قىلالماي قالسا، تېخىمۇ چۇۋۇلۇپ كەتسە، ئۇ ۋاقتىدا خىتاي ۋە رۇسىيەگە پايدا بولىدۇ ئەمدى. خوش. خوش، خوش. ھەقىقەتەن دېگىنىڭىزدەك، يەنى بۇ كۆرۈنۈشلەرنىڭكى پۈتۈن ئاخباراتلاردا ئېلىپ مېڭىلىش شەكلى تۇتقۇن قىلىنىپ، بۇنى بەس-بەستە بېرىشنىڭ ئۆزىمۇ دېگىنىڭىزدەك بىر خورۇزنى ئۆلتۈرۈپ، خورازنى، مايمۇنلارنى ئاگاھلاندۇرۇش.